سنڌ جا ست مل رات ۾ هالو ڪوٽي ويو هو. روح سوريا، مان به هن جو ائين سمجهه سڳو ڀاء آهيان. ملون نصيب تي آهن. باقي ڀائري آ تون حق ٻڌاء ته مل ڪنهن جي آ جي گڏ آ ته گڏ ڪندو. گڏ آهيو گڏ آهيو. تاڙي لڳائي ڪي زور سان گڏ. تاڙي. هوا مل وڻ ٿي ويو. هاڻي توکي سمجهه نه آيو. توکي هاڻي سمجهه نه آئي آ. هلو ويو. بنا ڪجهه شيطان خدا پيدا ڪيو توکي. سڄو ڪم ڦٽائڻ وارو اهو شيطان آهي. اسين ڪهڙي دعا ڪريون مديني جي ٽڪيٽ وٺي ويٺو آهي. اسين دعا ڪريون ٿا اهي ڏاڍا ڌڪ کائي. ڳالهه اها آهي نه. واهه واهه مقابلو جاري آهي. مون کي جڏو لال ته جڏو دعا لاء ته ڪونه جڏو آهي. بابا حالت جو ملا مقابلو جاري آهي. حالت جو هاڻي ملا به مقابلو جاري جوڙ پهريون هاڻي دل جو سلسلو 1200 رپيا پهلوان ملا هاڻي پهلوان حالت جو مقابلو به جاري آهي. واهه! واهه ڙي هالو پٽ واهه ٻائي وارو تاڙي ڏي ڏي هالو پٽ واهه ڀرپور تاڙي ڏي واهه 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 ادي مل ادي مل مارو هالو پٽ ادي اصغر ميدان تي.